پسې وې غپېدلو اوس صحابه ته غپېږو 2 کاله مخکې ما مخکې ویلي وو انور شاه دا صدر ور دا غپېدلی و حضرت امیر معاویه رضی الله عنه بارش یزید پلیت تا یزید صحابي نه دا نه یزید سره موږ چکار ستا یزید هغه کار کړی دی چې مسلماني کار نه ده اته کلانتی چوک وای وای دی ورته چې هر چوک چې ورته وای موږ کار نسته ورسره خو حضرت امیر معاویه د رسول الله صحابي دا نبی کی ایک ہی سزا مصطفی نبی کی ایک ہی سزا کہ حضرت امیر معاویہ پہ سے چوک جاکے جاگا با حرامی اب اخبار با حرامی سلائی دچی عزت تا دچی احترام دچ دے حضرت امیر معاویہ پہ سے جاکے دور عاشقان دے رسول اللہ سنو گستاخ خلاڑ ہوئے تا چاچی غیرت نو پیر چامل آج رزبی سے اگر مشکو جیلو چے پاندو مشکو داوزر پیش کولا سو چے وینی اولو وائے چولو جیلو تا 22 کروڑ مسلمانانو اس چیرے تلائے حضرت غازی علمدین قاضی ممتاز قادر خوئے پانسی کرے التا خوئی عشق نو چاول دورہ دے رسول اللہ عاشقان جوڑتا دورے حضرت علی والا عاشقان چاہے حضرت امیر معاویہ تر جگہ دلتا ایک وقت سانو لانجائی درہم کسور جگہ دائی نیسی منچ اور ترچی گیڑے دے حضور صحابہ منچ خبروں باندھے جگہ دا دے کتابوں چی لکھنی دی کہ حضور علیہ السلام صحابوں پا منچ چھ خبر راغلی دی پاک باندھے امتی اعتراض کے یا پر جگہ لی دا حرام دا ور پارا ہے اخو سر پٹول سر خدای پاک جنت وعدہ کڑے دا اخو خدای پاک کوئی زر دو رازیس نا دو لما رازی دی بائی تا میں پین لسمے صدے والیو دوٹی کی سبق نہیں ویلائے بس کہ لاسی چوک لاس رل کسے لاس چپ کی بس بیا گنا بات دا نور توری شوری کی کتابوں چی دین پروت نہ دا ہر شای مجھتا بیان کڑی نہیں دی حضور علیہ السلام یو صحابی سر اچھا دو ربو کو سی آگ گمراہ دا بے دین دا بے لار سرائے دو کال مخچ دائر اور دائر لکلی دی پہ کتابوں چی فتاووں چی حضرت امیر معاویہ پس چوک جگہ جی آئے دو زخص پائے دوائی مجھے ہیچ چاہتا نہ گورو نہ پلات تا گورو نہ پیر تا گورو نہ ملا تا گورو چھے چاہتا عزتو نہ مندری دی رسول اللہ لمکہ مندری نن دو چور جے مخچے خلیفہ جوڑ کڑا دے جہان پلیت پید تبن قرآن مجید صحیح ورسی نبدتا حدیث ورسی حاجی امید اللہ نمیر خلیفہ اقا پیش یہ حضرت امیر معاویہ پشان جس طرح پیش خو کم بے پیش لرے سو خدای تے گور داسی پیران تو مور نس دور کیڑ خپل دین ونچو خدای او رسول ونچو صحابہ ونچو دا ماڑس نہ ماڑو دا فارسی سے کڑا گئی ماڑ دی کپلار نکانوے دین کڑائی اگا تم السلام دا وہ اپنے استی چے کڑائی اگو با ہر شای پریشی او ذکری الہی بے کڑائی اور دو ماڑس لے اس مستی کا بھی دو اگے چے امت دا سی فتنوں چے ولی اچھو ولی دا سی خبری امت نہ رچو چے اگا امت پر پیاری نہ کر تحریک لبیک یا رسول اللہ ہر زمانے چے ہر وقت چے دفاع دین